شمارا پدا برے وشات کنیں وتی مراگشا۔ مئے گپ و حال کسیں برجاہاں، بیا چاریں کہ ڈاکٹر صاحب اے وتی جیڑہ و جنجالاناں کسیں چے پیما ایر کنگیں و چے پیما کسیں مسئلہ ہستاں تو مئے جہگیر و مئے سرکار ءِ کسیں چے کدگ ذمہ واری ایں کہ آ آوداں کسیں اے جیڑہاناں گیش و گیوار کت نہ کناں۔ ڈاکٹر صاحب، تو گپ ءَ تے۔ سر، من ہمے گپ ءَ جنگ ءَ اتاں کہ بلوچاں استیں نظرانداز کنگ بیگ ءَ یا خاصیں انوائرمنٹے جوڑ کنگ بیگ ءَ اے حوالہ ءَ، یک ترس ءِ ماحولے یا خوف ءِ ماحولے من اے نشاندہی ءَ کنگ ءَ آں۔ مطلب، ما وتی رپورٹ توکا جو استیں اے گپ مینشن کتا کہ ڈگری کالج کوئٹہ جب فرنٹیئر کور کہ آئی سرا تعینات بیتیں، بیفور دس آئی ءِ جو استیں اسٹوڈنٹس ءِ تعداد 4100 ایں۔ جب فرنٹیئر کور کہ تعینات بیتیں، آئی تعداد 900 تک کہتیں۔ تو پہ چار نہ، اے 900 کہ کاینت ایں، ایشی ءِ چہ کساس کہ کم بی اودا اسٹوڈنٹانی۔ جی۔ اے کسیں ترس، اے فرنٹیئر کور ءِ کہ تو گپا کنگ ءَ، جی۔ اے وا یک اجتماعی کسیں مسئلہ ءِ دیما کہتیں، جی۔ باید ایں کہ استیں آئی تہا کہ کمی کہ کئے گڑا آ درستیں بلوچستان ءِ دمگاں چہ بیتیں۔ آ دمگاں چہ کہتیں، مستر پر انی بلوچستان یونیورسٹی ءَ چہ سجیں بلوچستان اسٹوڈنٹس کایاں واننت نا۔ ما شتگ اتاں پنجاب یونیورسٹی ءَ کہ مارا دعوت داتگ ات ءُ اودا یک انٹریکشن کنگ واسطہ ما اودا ملاقات کو، ما واپس اتکاں۔ من جست کت کہ تو چی فرق دیت کہ پنجاب یونیورسٹی اور بلوچستان یونیورسٹی فرق تو چی دیت؟ من گو پنجاب یونیورسٹی ءَ اسٹوڈنٹس قلم ءِ ساہگ ءَ نشتگاں وانگ ءَ یاں اور مارا تپنگ ءِ ساہگ ءَ وانینگ ءَ یاں۔ یک تپنگ ءِ ساہگ ءَ تو چون وانے اور قلم ءَ تو چی تی یک احساسے بیتیں۔ تو بلوچستان یونیورسٹی ءَ برو تو نہ گندے کہ بلوچستان یونیورسٹی ءَ پوری یک چھاونی ہے۔ ٹھیک ہے نا، خضدار انجینئرنگ یونیورسٹی یک چھاونی ہے، تئی ڈگری کالج، پولی ٹیکنیکل کالج یک چھاونی ایشاں جوڑ کتا۔ یک خوف ہے، مطلب انی ما، انی من ترا گوستگیں ہپتہ ماہ فیکٹ اینڈ فگر ءَ دیاں کہ 122 لاپتہ مردمانی کہ لاش ملتا، ای توکا 90 دوستیں اسٹوڈنٹس بوتگاں۔ نی مات اور پت کہ گندیتیں کہ اسٹوڈنٹسانا جو استیں ریاست تعلیمی ادارہ انت توکا چست کنگا ایں، کشگا ایں، گڑا آ گوشی منی چک شوانگی بہ بی شتریں، وانگا مروتیں۔ اے یک خاصیں بلوچانا وانگا چہ دیر دارگ واسطہ یک خاصیں ماحولے کشاں کریٹ کتا، ترس اے حوالے ہم۔ اے گپ بھی ما بالکل وتی رپورٹ توکا بھی لکھتا۔ ریسنٹلی کہ یوتھ لیڈر کانفرنس بوتا ادا اسلام آباد ءَ، اودا کہ مارا لوٹائینتگ ات، ما اودا ہمے گپ جا کہ بلوچستان توکا جو ہستیں یک ترس ماحولے کریٹ کتا۔ آ پنجاب توکا نیستیں، آ سندھ توکا نیستیں، بلے بلوچستان توکا ہستیں اے ترس۔ نہ، بلے سندھ ءَ ہم تو رینجرز ملی کراچی یونیورسٹی ءَ، بلے اودا کانیڈی یونیورسٹی ءَ رینجرز ملی۔ رسیتیں۔ اودا کمبر چاکر لاش نہ رسیتیں، کمبر چاکر لاش بلوچستان رستا سر۔ مطلب، بلوچ اسٹوڈنٹس آنا کہ تو کہ مطلب کشے، یک I T university student کشتگاں، تو بلوچستان یونیورسٹی اسٹوڈنٹ کشتگاں، تو یک بلائیں تاثرے داتا۔ آ ہمے اسٹوڈنٹ بوتگاں کہ اسٹوڈنٹانی گوما نشتگاں۔ یک مطلب پولیٹیکل ورکر تو گوشے، پولیٹیکل ورکر اسٹوڈنٹانی گوما نندی گوں، اے نشتگاں۔ نی آئی تو ترسے اتکا بھئی، اے مئے وڑیں سنگت بوتگاں، اے وہ ریاست ءَ کشتگاں۔ نو اگر ما اتکگیں ادا مارا باندا مگی مکشیتیں، اے یک ترسے پیدا بوتاں سر، مطلب اے حوالے توکا۔ اور دومی گپ ایش ایں کہ اے خیر اے سیکورٹی حوالے من چیزوں گپ جا۔ دومی گپ ایش ایں کہ زالبول سرا جو ہستیں ہچ کار کنگ بیگا نہیں۔ ریسنٹلی کہ تربت یونیورسٹی کیمپس، بلوچستان یونیورسٹی تربت کیمپس کہ جوڑ بوتا، اودا ما ہمے ڈیمانڈ کنگا ایں کہ شما ماسٹرز کلاس اسٹارٹ بکنے۔ گوستگیں 5 ماہ بیتیں، ما ہر چوارے، ہر فورم سرا آواز چست کتا کہ ماسٹرز کلاس اسٹارٹ کنگ بہ باں، چیا کہ بیچلر کلاس و بیگیں تربت ءَ نا، ماسٹرز کلاس اگر اسٹارٹ کنگ بنتیں، آئی چہ وجہ اے بیتیں کہ زالبول کوئٹہ اتک نہ کن، اور کم از کم تربت اتک کنتیں وانگ واسطہ۔ گڑا آ اودا وانیتیں اور ماسٹر ڈگری آئی لوگ آئی رسیتیں۔ کوئٹہ آیگ سک باز مشکل ایں۔ اور خواتینانی سرا یا زالبولانی سرا تعلیم حوالے بھی ہچ کار کنگ بیگا نہیں۔ آئی وجہ چہ مئے بازیں زالبول کہ مئے کہ گواراں، مئے ماتاں، آ جو استیں ان ایجوکیٹڈ بیگے ہیں۔ اور یک ایجوکیٹڈ فیمیلے لوگا شتر چلائینتو کنتیں، بنسبتاً یک غیر ایجوکیٹڈ، نان ایجوکیٹڈ چیز ہے۔ ما آ گپا بھی مطلب مئے کوشش ہے کہ یک موبلائزیشن ہی بھی بیت۔ ادا مارا یک سوال جست کننت کہ لاسٹ ٹائم جو استیں ٹینیور ءَ جو استیں، زبیدہ جلال جو استیں مئے ایجوکیشن منسٹر بوتا، ہچ نہ کتا۔ نو مطلب اے گپ آئینی بالکل صحیح ہے، یعنی مئے نمائندہ ہیں کہ اپرچونٹی رسیتے ہیں، آ بھی وتی ادارہ سا کار نہ کنا۔ دومی گپ ادا اشی کہ شما بلوچستان ءَ یلہ داتا، کوئٹہ کہ بنجاہی شہر ہیں بلوچستان ءِ، شما یل داتا و ایشانی تعلق ہرچ کہ شما جیڑہ و جنجالے کہ پیش کنگے، بالخصوص ایجوکیشن حوالہ چے، جی۔ آہانی سولوشن یا گیش و گیوار کسے کوئٹہ ءَ رسیدیں۔ جی۔ بلے شما کوئٹہ یل داتا و اسلام آباد آتکگے، اسلام آباد ءَ شما کئی گوما کسے گند و نند کتا و اے مسئلہ و جیڑہ کہ شما ایر کتگاں، اے جیڑہانی کسے ریسپانس شمارا چے رستا؟ ما گوستگیں 4، 5 سالیں کوئٹہ ءَ کوکار کنگے، مئے آواز ءَ کس اش کنگا نہ ایں۔ ڈسٹرکٹ وائز، یعنی اگر حب ءَ تو گوشے، آواران ءَ گوشے، گوادر ءَ گوشے، واشک ءَ گوشے، ہر جاگہ ما ریلی کشتا، ما پروٹیسٹ کتا، مئے گپ کس ءَ گوش نہ داشتا۔ نوں ما یک رپورٹ جوڑ کتا، من گوشتا ادا کایاں، ادا یک مطلب سینئر تجزیہ گاراں، چو کہ حامد میر ایں، انصار عباسی ایں، یا طلعت حسین ایں، ادا مطلب بلائیں بلائیں دانشور ءُ صحافیاں کہ ایٹ اے ٹائم آیاں سجیں ملک چاریت۔ ما ایشانی کرا رپورٹ آورتا، ایشانا پیش کتا اور ایشاں کوشش کتا کہ آیانی ٹی وی پروگرام ءِ توکا یا آیانی اخبارانی توکا بلوچستان ءِ ایجوکیشن ءَ یک شریں اسپیسے برسیت اور آ چیزاں ہائی لائٹ بکناں کہ بلوچستان ءِ ایجوکیشن سسٹم مکمل تباہ ایں۔ اور دومی سر ءِ گپے، مئے وزیر اعلیٰ کوئٹہ ءَ نہ رسی، اسلام آباد ءَ رسی۔ مئے سینیٹر ترا یا ایم این ایس یا ایم پی ایس بھی ترا کوئٹہ ءَ نہ رساں، اسلام آباد۔ ادا مارا کس گندگا نہ ایں۔ ما سب سنگ ملاقات کتا۔ نہ، ایم این ایس ہم ملاقات کنے سمجھا کہ سینیٹر ہم ملاقات کنے سمجھا کہ۔ ایم پی ایس بھی ہمدا ہے۔ اگر تو صحیح نہ ہے، اگر تو مثال میں ایم پی ایس بھی اسلام آباد میں موجود ہاں۔ اودا کوئٹہ جو ہستے آ طرح ادا کجا ایم پی اے تو ملاقات کتا؟ ما ادا ظہور بلیدی گوں ملاقات کتا۔ ٹھیک ہے نا؟ اور اس کے علاوہ بازیں ما ملاقات کتا۔ اے نہیں کہ آ کوآپریٹو، مئے گپا گوش داراں، بلے امپلیمنٹ ءِ حوالے ءَ آ جو ہستے چیا امپلیمنٹ کت نہ کناں، دستا ہچ نہیں۔ آ گوشاں کہ مئے وزیر اعلیٰ ءَ اختیار ہچ نیست۔ نہ، وزیر اعلیٰ کئے؟ وزیر اعلیٰ صوبہ ءِ مستریں کسے، ایگزیکٹو ءِ مستریں۔ بلے آ گوشاں، آیانی گپ گوشگ کہ مئے کرا اختیار نیست، بلے من آیاں گوشاں، ما گوشاں اعلیٰ تعلیمی ادارہ ءِ گپا مجنے شما۔ شمئے کرا انچو ایم پی اے فنڈ ءَ کہ شما وتی علاقہ ءِ پرائمری اسکول ءَ شر کت کنے۔ بلے آ اے چیز سرا بھی گامگیج نہ زیراں۔ آ زاناں کہ مرچی اگر یوتھ بوانیتیں، ایجوکیٹڈ بہ بیتیں، باندا اے ان ایجوکیٹڈ لیڈراں جو ہستیں ریپلیس کنتیں، ہمے گپ سرا ترس انت۔ نہ، شما اداں کہ اتکگے، انچو کہ تو گوشے کہ بلائیں بلائیں دانشور و میڈیا را شما کسیں گپاں وتیگاں جیڑہاں کسیں دیما آرگ لوٹے، شمارا اشاں ابید دگہ ہما کہ حکومتی و سرکاری مردماں گوں شما گند و نند کتا و شما اے کمپوننٹاں و آ کمپوننٹاں ریسپانس چے شمارا داتا؟ مئے یک مستریں مسئلہ ایچ ای سی ءِ بوتا کہ یونیورسٹی مسئلہ بوتا، ما داتگیں۔ ایچ ای سی والوں ما ملاقات کتا، آیاں گوشتا، بھئی شکر ہے شما آتکگے، مارا اے حالا دئیگا کہ بلوچستان ءَ بلوچ نیستیں۔ عہدہانی سرا۔ ما اے گوشتا کہ قائد اعظم یونیورسٹی آنی وائس چانسلر بلوچستان ءِ گیں، بلے آ بلوچے نہ ایں۔ آ حیران بوتا اے گپا چہ۔ آ گوشی ما و حیران آں کہ چون قائد اعظم یونیورسٹی؟ قائد اعظم یونیورسٹی اسلام آباد ءِ وائس چانسلر روٹیشن چکر بلوچستان ءِ کرا ایں۔ اور بلوچستان ءَ چہ جو ہستیں یک نان بلوچے اتکا وائس چانسلر جوڑ بوتا۔ باید ایں بلوچے بیت کنے نا۔ ما ہمے گو گلگا کنگے ہمے نہ، بلے آ اودا نان بلوچ نندوکاں آ کجام کھاتا ءَ شمئے خیال ءَ شامل؟ سر، ما اے گپا گوشیں کہ 60% بلوچ آبادی ایں بلوچستان توکا، مور دین 60%، 30% یا 28% پشتون آبادی ایں، باقی سیٹلر نشتگاں۔ ما گوشیں نام بلوچستان یونیورسٹی ایں، مسئلہ بلوچ ءِ گیں، وسائل، سوئی بلوچانی ایریا ایں جو سالانہ 95 ارب کلدار جو ہستیں پاکستان ءَ پرووائڈ کنتے ہیں اور آئی سرا پاکستان 6 ارب روپی بلوچستان ءَ پرووائڈ کنتے ہیں۔ اور سوئی ءِ گیس رائلٹی چہ بلوچستان ءِ تعلیمی ادارہ لگائیں۔ تئی سیندک پروجیکٹ بلوچانی علاقہ ءِ گیں۔ تئی کہ ہرچ کہ گوادر جو ہستیں تئی بلوچانی ایں۔ مطلب بلوچ ایریا ءِ وسائل استعمال بیگ ءَ ایں، بلے بلوچاں جو ہستیں اگنور کنگ ءَ ایں، ما ہمے گپ ءِ گلگ ءَ کنگ ءَ ایں۔ نہ، گڑا ادا شما کہ اتکگے شمئے گلگ کسے گوش داشتہ، اے کسے، شما ہائر اتھارٹیز ہم کہ ملتگے؟ سر، گوش و ہکس داری۔ چی گوشن؟ شمارا صدقی داتگے، دلبڈی داتگے؟ ما اشتگانی وزیر اعظم سیکرٹریٹ رپورٹ جمع کتا۔ آیا مئے گپ گوش داشتگاں؟ ٹھیک ہے، بھی وزیر اعظم ما گوشیں کہ اے بابت جستے انیشیٹ بزیرتے ہیں، بلے حاضر نہ نہیں۔ ما و ہمے سر گریوگا کنیں، مطلب مئے لیڈر انچیں نا کہ آیا نہ چم پرے نہ گوش پرے۔ سیدھا گپ ہمیش ہیں کہ نہ آیا چم پرے نہ آیا گوش پرے۔ ما ہمیچو کوکار بکنیں، آ ہچ سرپد بئے پس تیار نہ آں۔ شما وت ادا میڈیا نمائندہ ئے، بلوچستان ءِ مسئلہ ءَ جو ہستیں چکرے بلائیں مسئلہ ئے، بلے کئے اسلام آباد تو تو نشتگ ئے، چنچو مردم بلوچستان ءِ مسئلہ ءَ سرپد ایں یا سرپد بیگ لوٹیت ایں، تو شتر زانے اے حوالہ ءَ۔ ما ہمے گپ ءَ و ہمے درد ءَ اتکگیں کہ ٹھیک ایں، اگر آ گوش نہ داراں، کم از کم مئے یک فرضے ادا بیت ایں کہ وتی قوم ءِ سرا یا مئے ایز اے اسٹوڈنٹ کہ ما وتی اسٹوڈنٹی مسائل اتکگاں، لاہور ءَ بھی رسینتگاں، کوئٹہ ءَ بھی رسینتگاں، کراچی ءَ بھی رسینتگاں، اسلام آباد ءَ بھی رسینتگاں۔ اے راہ ما اختیار کتا۔ حالانکہ اے راہ چہ مطلب مارا مایوسی بیگ ءَ ایں، بلے مارا باندا مارا یک اے مگوشی کہ پرچا شما اے حوالہ کار نہ کتا۔ ما اے فارمیلٹی پورا کنگ واسطہ، یا شعور۔ وہدے کہ تو ہنی گوشے فارمیلٹی پورو کنگ واسطہ، فارمیلٹی سر گوشاں۔ اے واسطہ فارمیلٹی گوشاں، باندا مئے لیڈر مارتے مارا اے مگوشیت کہ شما منا حال نہ داتا۔ تو وتی لیڈراں چہ گلگی؟ ما لیڈر چہ بالکل گلگی آں۔ من 80% وتی لیڈر چہ گلگی آں۔ چاہے منی گورنر بی، چاہے منی وزیر اعلیٰ بی، چاہے منی ایم این اے باں، چاہے منی سینیٹرز باں یا منی صوبائی وزیر بنت، ما ایشاں چہ 80% گلگ داراں کہ اے حوالے ءَ کہ گوستگیں 1.5 سالیں کہ ما یک شریں اندازی ءَ موبلائزیشن کنگا ایں، ایشاں تک گپ رسینتگاں، اسمبلی تک گپ رسینتگاں، ہر حوالے ءَ لوگا تک ما ایشاں رپورٹ سر داتگاں، بلے انگت تک آیاں ہچ نہ کتگ۔ ما نہ، اے سجیں گلگ کسے ما انچو کہ تو گوشگے کہ تئی وتی 80% تئی گلگ چہ وتا رہیں۔ جی ہاں۔ او ظاہر ہے ڈوباری مردم ہمایاں نا، گڑا آئی کسے سجیں چیزاں ذمہ واری، ما مہلوک دانی ہمے گپا گوشگا کہ ذمہ داری مئے وتی کوپگاں بیگ لوٹیت، ما وت وتی مردماں کسے ہما ڈولا فیسیلیٹ کنگ نہ، سمپل نہ کنیں، کسے بیگ لوٹیت۔ من بلوچستان ءِ عوام ءَ تئی پروگرام تئی ذریعہ چہ آیاں گوشگ لوٹاں کہ فیک لیڈرشپ ءَ ریجیکٹ بکنیں و حقیقی لیڈرشپ ءَ دیما بیاریں۔ آیاں پروموٹ، فیک لیڈرشپ کدی بھی تئی واسطہ کار نہ کنت۔ اے وقت ءَ بلوچستان فیک لیڈرشپ ءَ حقیقی لیڈرشپ ءَ تو چون کسے جتا کنے؟ ہر عوام کئے جتا، اے بھی عوام ءَ ووٹ داتگاں۔ اے ٹرن آؤٹ، حقیقی کسے ٹرن آؤٹ چنچو بوتا بلوچستان ءِ ووٹنگ ءِ؟ ٹرن آؤٹ چون یک شے کم نہیں بوتا۔ مطلب اے چکر سک کم بوتا نا۔ مطلب آ لیڈرشپ نہ اتکا اسمبلی توکا، لیڈرشپ نہ اتکا پالیسی میکنگ۔ لیڈرشپ انی ہم شما سینیٹ ءَ کئے کہ موجود ہیں، شمیگاں، قومی اسمبلی آ کہ آ مردمان آورتا، آ مردمانی واسطہ کار کنگا ہیں۔ فیک، مطلب، اے تو بلائیں کہ اس نے بہتامی چون ہے جنے کہ کسے را تو، من ترا دگہ نہ گوشاں، من ترا گوستگیں 16 ماہ ءِ من ترا ایکسپیرینس کہ من کتا، من ترا ما یہ گوشگا ہیں۔ 16 ماہ ءَ ما چیف سیکرٹری، ما گورنر، ما وزیر اعلیٰ، ما سینیٹ، اے بگوشاں، بگوش مارا نہ، بچا، انی کہ استیں گوستگیں ماہ ءَ 1 ارب و 33 کروڑ ءِ کہ استیں پروجیکٹ دئیگ بیتگ کہ آئی تہا دو یونیورسٹیز شامل انت، یکے کیچ یونیورسٹی، یکے لورالائی۔ بلے تئی لیڈرشپ ہمیشہ ایشاں کسے کتگ۔ مکران بورڈ کدی نے اناؤنس بوتا، انگت تک اس امپلیمنٹیشن نہ بوتا۔ تربت میڈیکل کالج، خضدار میڈیکل کالج، لورالائی میڈیکل کالج، ڈیرہ مراد جمالی میڈیکل کالج، چنچو اے گورنمنٹ نوک نوک آتکا، یا اعلان کرتا، سر ہچ امپلیمنٹیشن نہ بوتا۔ بولان میڈیکل کالج ءَ گوستگیں گورنمنٹ ءَ جو استیں یونیورسٹی درجہ داتا، آئی سرا انگت تک امپلیمنٹیشن نہ بوتا۔ من ترا سر کجام کجام قصہ ترا بسنائیناں کہ اے اعلان کنگ بلائیں گپے نہ، اعلان کنگ و ادا بلوچانی کرا ہمے لوٹاں معافی لوٹاں، بلے دومی روچ پدا بلوچان جناں۔ اعلان کنگ، معافی لوٹگ، اے یک جو است روایت ہے پاکستان توکا۔ اعلان و بوتا تربت توکا۔ شما وتی اے کسے اسلام آباد ءِ دورہ انچو کہ گوشتگا چکا قدر کسے شما صدقی ہے کہ چیز شمے دیما برونت؟ معاملہ کسے گیش و گیوار مئے مقصد صرف بوتا موبلائزیشن کنگ، ما امید دارگا نہ، امید دارگا نہ، ما یک آخر موبلائز کنگ بوتا۔ صحافیاں تک، دانشوراں تک، سینیٹراں تک، صرف ما وتی گپاں برسینیں۔ ما زانیں ہچ نہ کناں۔ اے گپ بھی مئے دل توکا استیں کہ ما زانیں کہ ہچ نہ کناں۔ مئے وتی فرض ادا کتا ما ایز اے اسٹوڈنٹ۔ اے شما ذمہ واری وتی ادا کتا، بلے کسے as a Baloch students action committee, آئی ءِ بلوچستان ءِ تہا چچو کسے سے استیں و آ چکدگ بلوچستان ءِ ایریا آناں کور کت کن اے موبلائزیشن ءَ کہ مہلوک وتی چکاناں بوانینی؟ ما اے کوشش ءَ کنگا ایں، تحصیل لیول ءَ ہرچ کہ اسٹوڈنٹس کہ کوئٹہ توکا سجیں علاقہ ءِ مردم ہستاں، کوئٹہ توکا بھی ہستاں اور ڈسٹرکٹ توکا بھی مردم موجود ہیں۔ آئین گوما، آئینی نہ صرف عوام گوما ان کانٹیکٹ ہیں، ٹیچرانی گوما بھی ما ان کانٹیکٹ ہیں اور اسٹوڈنٹانی گوما بھی ان کانٹیکٹ ہیں۔ یک وتی محدود وسائل سرا ما کوشش کنگا ہیں کہ موبلائز بکنیں۔ بلے اگر سرکار کرا طاقت ہستیں، آ اگر موبلائزیشن لوٹیتیں، آ شتر کتو کنتیں۔ ما ہمے لوٹگا ایں، من شمئے گوما ہوار ادے سیاسی پارٹیانی و ہما اسٹوڈنٹ آرگنائزیشن ہم ذمہ واری بنیت کہ شما و یک کسانیں پیمانہ یا کسانیں دائرہ یا کار کنگا ات۔ شمئے اودا کسیں پولیٹیکل پارٹیز ہستنت، اودا ما پولیٹیکل پارٹیزانی کہ اسٹوڈنٹ ونگز ہستنت، آہانی وتی ذمہ واری ءَ را کسیں آ ادا نہ کنگا، شما کسیں ادا کنگا، شما آہانی سرا کسیں اے پریشر بلڈ کتا کہ آ اسٹوڈنٹانا کسیں یک بہتریں چاگردے کسیں بدینت تاکہ ما یک راہے پیش دارگا ایں۔ آیاں ما راہے پیش دارگا ایں، آیاں ما پالیسی دئیگا ایں، آیاں آ بلوچ تعلیمی ادارہانی توکا کہ آ کہ کمی است، آیاں نشاندہی ما کنگا ایں، آیاں تک ما گپاں رسینگا ایں، ہر لیڈر کرا ما گپاں رسینگا ایں وتی۔ ہر گپ مئے دوستاں چک رسگا ایں، ما رپورٹ بھی ما روان داتا، through news paper, through column, یک بلائیں سورس ذریعہ چہ ما آیاں تک گپاں رسینگا ایں، یک سلو پروسیس موبلائزیشن۔ اگر تو بلوچ اسٹوڈنٹس ایکشن کمیٹی حوالے ہم جست کنے، یک سلو پروسیس ہے، یک سالی توکا انقلاب نہ تھے۔ تھرو پروسیس کہ ما مردمان اے باور بکنائینیں کہ بے وانگا و بے زانگا ما ہچ کت نہ۔ شما وتی بلوچ اسٹوڈنٹس ایکشن کمیٹی ءِ باندات ءَ چہ پیما گندے؟ شما چکدر دل ءَ صدقے کہ بلوچ ءَ را وانگ ءِ نیما آرگ ءَ بلوچ اسٹوڈنٹس ایکشن کمیٹی چکدر قدر سوبمند بیت کن؟ ما گوستگیں 15 ماہ ءِ اچیومنٹ، مئے اولی فیز ءِ موبلائزیشن کنگی مردمیں توکا، اور گوستگیں 15 ماہ ءِ توکا ما ٹھیک ٹھاک موبلائز کتا۔ تی بولان میڈیکل کالج کہ منی وتی کالج ایں کہ من دو وانگ آیاں، آ گوستگیں 3 سالیں بند نہ بوتا۔ بلوچستان ءِ تمام تعلیمی ادارہ بند بوتگاں، بلے بولان میڈیکل کالج بند نہ بوتا۔ اود اسٹوڈنٹ چہ مئے اولی فیز منی ہمودا بوتا، شروع بوتا نا، مطلب کہ من وت تعلق داراں وتی کالج ءَ چہ۔ اودا من مثالی کتا پیش داشتا کہ اگر اسٹوڈنٹ بلوٹیتیں، آ ادارہ کامیاب بیت کاں، اور گورنمنٹ ما قائل کتا، آ یک کسانیں لیولی ءَ کہ اودا ما کوشش کتا کہ اودا ایجوکیشن سسٹم شر بہ بی، امتحان ٹیم سرا بئیگیاں، بلوچ پوزیشن گرگایاں۔ فرسٹ ٹائم محدود وسائل توکا بولان میڈیکل کالج پوزیشن بلوچا گتا، خضدار انجینئرنگ یونیورسٹی پوزیشن بلوچا گتا، اور ما اے ثابت کتا کہ اگر مارا ہما وسائل کہ باقی صوبہانی اسٹوڈنٹاں دئیگ بہ بیتیں، ما آیاں چہ چار پاد دیما برت شت کنیں۔ اگر واجہیں ہدا مئے زمینانی چیرا مئے واسطہ معدنیات ایر کتا، گڑا واجہیں ہدا تو بلوچ اسٹوڈنٹس ایکشن کمیٹی ءِ عاقبت ءَ چہ پیما گندے کہ اگاں باندا ابوبکر وتی اسٹوڈنٹ لائف ءَ سرجم بکن و آ چہ اسٹوڈنٹ لائف ءَ چہ در بئے و پریکٹیکل لائف ءَ کئے، یک ڈاکٹرے بنی۔ جی ہاں۔ تئی پشتا انچیں کسے یک کیپے، یک ٹیمے تو بنائینتا کہ آ ایشی ءَ را دیما برت بکن۔ ہمے جذبگا اوں کہ تو کنگے، تو لوٹو کہ بلوچستان یک وانندہیں بلوچستان بہ بی، بلوچ دگہ راجاں اوں کسے ہمگام و ہم تچک بہ بیتیں۔ اے تہ اے کہ اے درک و دور ایں کہ دنیا آئی گوما کسے ہمگام بہ بیتیں۔ یونیورسٹی لیول ءَ یا کالج لیول ءَ ما اے وتی سجیں یک اسٹرکچرے جوڑ کتا، بلے ما مردماں جو استیں شخصیت پرستی روگ نہ لوٹیں۔ ما کار کنگا ایں بلوچ اسٹوڈنٹس ایکشن کمیٹی پلیٹ فارم ءَ چہ، آئی کرا مردم استیں اور آئی بابت ءَ کار کنگا ایں۔ آئی کار صرف، مطلب، باقی کہ سیاسی مئے کار نہ ایں، نہ مارا سیاست کنگی ایں اور مئے سیاسی کار بھی نہ ایں۔ مئے کار صرف موبلائزیشن ایں۔ آئی ءَ چاہے ابوبکر بیتیں یا دگہ سنگت بنتیں، پشتا درو کار کنگا ایں۔ من صرف، تو بگو من دیمے مردماں، مئے پشتا یک بلائیں ٹیمے استیں جو اے حوالہ ءَ بھرپور کار کنگا ایں۔ اگر تو منی رپورٹ ءَ وانے ترا معلوم بیتیں کہ چنچو مردمے دماغ اے رپورٹ توکا استعمال بوتا۔ یک بلائیں ٹیم ورک۔ تئی باز منواریں۔ مڑاہداریں چاروکاں، انچو کہ شما بلوچ اسٹوڈنٹس ایکشن کمیٹی ءِ رہشون ڈاکٹر ابوبکر بلوچ ءِ مارشت و آئی لیکہ کسیں اشکتاں و آئی ءَ کہ یک جہدے بندات کتگ کہ یک انچیں بلوچستانے کہ آ وانندہیں بلوچستانے بہ بی، ہما بلوچ کہ آ کوچگاں نشتگ، آئی ءَ را ہم ہما درستیں آسراتی برساں کہ انچو پاکستان ءِ دگہ شہراں نندوکیں یک مردمی ءَ را و یک کسیں اسٹوڈنٹے ءَ بزاں کہ یک نودربری ءَ را دست بکپاں۔ مئے درستیں نیکیں واہش و دومی یک ذمہ واری یے کہ بلوچستان ءِ ہما درستیں جہگیر کہ آیاں نمائندہ گوشنت کہ آ مہلوک ءِ ووٹاں زیراں دیما کاینت کہ انچو ابوبکر ءَ کسیں وتی گپ شمئے دیما ایر کتاں و آ اے گپ ءَ کسیں پدردیگ ایں کہ ما ہر وہدا وتی جہگیرانی بزاں کہ نمائندہانی ہما مردمانی کہ ووٹاں زیرنت و دیما کاینت، آہانی کرا ما شتگ ایں و آ مئے گپا ہش و کناں، بلے اشکنگا ابید آ دگہ انچکیں بلائیں گامگیجے نزیراں اے معاملہانی و کسیں جیڑہانی گیش و گیوار کنگا۔ تو ما اے گپا اے گوشیں کہ اگاں یک مردمی ءَ را مہلوک کہ ووٹ داں، آ مہلوک ءِ ووٹاناں بزیریت و دیما برو مہلوک ءِ کسیں جیڑہاناں گیش و گیوار بکن۔ ہمینچو کہ آئی کرا گواجن وسائل کہ ہست انت، آہانی ہما آیانی تقسیم کار انچیں بہتر اندازی ءَ بکن کہ مہلوک ءِ گیش ءَ گیش معاملہ حل بباں۔ و اے وہدا سجناں چہ مستریں جیڑہ کسیں آ وانگ ئیگ ایں۔ اگاں یک راجے ونت مہ کنتیں، آ اے دنیا ءِ کہ تچ تاگ ایں، آئی ءَ را کسیں کمپیٹ کت نہ کن۔ و آ کمپیٹیشن ءِ واسطہ المی ایں کہ مئے آیوکیں زہگ، چک و باندات کسیں یک وانندہیں بانداتے بہ بیتیں۔ تو اے مئے درستانی ذمہ واری ایں کہ آ وتی ذمہ واری ءَ پیلہ بہ کننتیں۔ گوں ہمے دوئیں دانکاں وتی ہوسٹ بشیر بلوچ ءَ بدیت رضا۔ اللہ ءِ باہوٹ ءَ۔